پوجا، پوجا مان توسان آهيان. اداسيء جا بادل تنهنجي چهري تي نظر ٿا اچن. ڇو؟ اڄ وري پيء ماء ياد آيا اٿئي ڇا؟ ابوزاد ڪجهڙ لاء ڪيئن نه ايندو؟ پونج ڏس، ٻه مهينا پورا، پورا ٻه مهينا پنهنجي پيء ماء وٽ رهي آئي آهين. وري توکي پنهنجا مائٽ ياد ٿا اچن. انهيء ڪري ته توکي ڪونه ڇڏيندو هوس. ٻه مهينا رهينء، وري موٽي آئينء، وري ٿي وڃڻ چاهين؟ راڻا، اي مائٽ به ڪي وسارڻ جي شيء آهي ڪا؟ ڪجهه ڏس، جڏهن ماڻهو پنهنجو ديس ڇڏي پرديس وسائيندو آهي. جڏهن هو پرديس وسائيندو آهي ته اتان جي ماحول ۾ ضم ٿي ويندو آهي ۽ اتي ئي پنهنجي دل لڳائيندو آهي. اي دل ته منهنجي توسين لڳي آهي. اي پر تون به گهر منجهه هجين ته آئون پنهنجي دل وندرايان نه. اي تون سدائين ٻاهر. آئون پوء مائٽن کي به نساريان ڪه. او منهنجي مٺڙي ڪونج، منهنجي سهڻي ڪونج، جهڙو نالو اٿئي اوڙي ڪونج اهين. توکي ڪير ٿو روڪي؟ ڪير ٿو روڪي توکي؟ آئون؟ ڦڪي ويٺي هوندي هئين. ڪڏهن اکين ۾ ڳوڙها، ڪڏهن چهري تي اداسي جا بادل. اهو مون کان برداشت ڪونه ٿيندو ته تون اداس هجين. هم، ته هاڻي ماء جو منهن به توکي ڪي نه ٿو وڻي. او چري، او چري، او چري ڪونج، منهنجي چوڻ جو مقصد اهو هرگز ناهي ته تنهنجو چهرو مون کي ڪونه ٿو وڻي. اهو مون ڪڏهن چيو ته تنهنجو چهرو مون کي نه ٿو وڻي؟ او منهنجي ڪونج، منهنجي پياري ڪونج، تون ته منهنجي لاء ٽڙيل گلاب جي گل مثل آهين. جيئن گلاب جو گل ٽڙيل هوندو آهي نه، گلابي، تون ان مثل آهين. اي هيار جو چئي. اڙي او چري، مون جڏهن تنهنجي چهري کي ڏٺو نه، اها ڪيفيت بيان ڪيم، تنهنجي خوبصورتي، ان سان جيڪڏهن مان هٿ چراند ڪيان، اها منهنجي وس جي ڳالهه ناهي. جهڙو نالو ڪونج اٿئي، تيڏي خوبصورت ۽ تيڏي من موهندڙ ۽ تيڏي پيار ڪرڻ واري آهين. سي وري ڪيئن راڻا؟ مون تنهنجي ڳالهه جو مقصد ڪي نه سمجهيو. هن راڻي خان ۾ ايتري جرئت نه ئي ايتري آئون حيثيت رکان ٿو جو پنهنجي رب جي تخليق کي ان ۾ ڪا مداخلت ڪيان يا ان تي ڪا ٽوڪ ڪيان. تنهنجي مرڪ ته هڪ ڀيرو ته ڇا هزار ڀيرا قربان ٿيا، لک ڀيرا قربان ٿيا. اي راڻا، اي هاڻي ته تو مون کي صفا آسمان تي اڏائي ڇڏيو. ڪونج، ڪونج، آسمان ڏانهن اڏارڻ سان چنڊ جو نقصان ٿي پوندو. سي وري ڪيئن راڻا؟ چنڊ ويچارو سوچيندو، هي ٻيو چنڊ مون کان خوبصورت. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.